السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ سݨاؤ، ساری سنگت ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، تساں اے مہینہ کھن پہلے دی ویڈیو ݙٹھی ہوسی، ساݙے ڈی جی خان دا ہک نہایت ہی غریب ڈرائیور ہے اسلم نتوانی، جیکوں کچے دے ڈاکواں اغوا کر گھدا ہے سندھ دے وچ۔ اس دی وت ویڈیوز وغیرہ وی کچے دے جڑے بے رحم ڈاکو ہن، تشدد کر کے اس دی ویڈیو بݨا کے تے وائرل کریندے ہن، اس دے ورثا در وی بھیجیندے ہن۔ انہاں دا مطالبہ ہے کہ 20 لکھ روپیہ ساکوں ݙیو تاوان تے وت اساں ایکوں چھڑیسوں۔ او غریب آدمی ہن، پیسے نہ ݙے سڳدے۔ اس دا والد بزرگ بندہ، ہر جاہ تے او لوگاں دی منت سماجت کریندا رہیے کہ یار، میرے کول پیسے کونی، گورنمنٹ کجھ کرے، میرے ٻچے کوں چھڑواوے۔ چھوٹے چھوٹے اس دے معصوم ٻچن، جنہاں دا روزی روٹی دی خاطر او شودا مزدوری کریندا ہے، ڈرائیوری کریندا ہے، تے کوں اغوا کر گھدا ہے۔ مختلف دوستاں ویڈیوز وی بݨائین، کچے دے ڈاکواں کوں اپیل وی کیتی نے، لیکن وت وی او ٹس توں مس نہیں تھئے۔ انہاں دا مطالبہ 20 لکھ روپیہ ہئی تے انہاں آکھیا 20 لکھ ہی گھنسوں، اس توں تلے کوئی کمپرومائز کونی۔ وت ساݙے کجھ مہربان دوست جنہاں ہیلپ کیتی ہے، پیسے کٹھے کیتے نے، 20 لکھ روپیہ تے ڈاکواں کوں ݙے کے اس کوں چھڑوایا نے۔ اتھاں ݙو شخصیات ایسیاں ہن کہ میں انہاں کوں سلام پیش کرینا۔ ہک سردار محبوب خان لنگاہ، جڑا اپݨی لنگاہ برادری دا چیف ہی ہے، سردار ہی ہے، تے ماشاءاللہ ٻہوں اچھا دل رکھݨ والی شخصیت ہن۔ انہاں کجھ پیسے ݙتن تے ہیلپ کیتی ہے۔ اس توں علاوہ ٻئے ساݙے ہک نوجوان بھرا ہن، عبدالغفور بھوکی جروار صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ ٻاہر ٻیٹھن، غالباً دبئی ہوندن۔ انہاں آپ وی پیسے ݙتن تے اپݨے دوست احباب کول وی پیسے کٹھے کیتے نے۔ عبدالغفور جروار صاحب، یقین کرو بھئی، 20 لکھ روپے تاوان دے وچوں 11 لکھ 20 ہزار روپیہ کٹھا کیتا ہے اپݨے دوستاں کول، اپݨے بھراواں کول، تے انہاں اپݨے بھرا در اتھاں پاکستان 11 لکھ 20 ہزار روپیہ بھیجا ہے کہ اے تاوان واسطے ݙیو، تے باقی سردار محبوب خان لنگاہ ݙتن، تے کجھ ٻنہاں دوستاں وی اپݨی استطاعت دے مطابق پیسے ݙتن، تے جنہاں گزارش کیتی کہ ساݙا ناں شو نہ تھیوے۔ اے 20 لکھ روپیہ تاوان ݙے کے اس غریب ڈرائیور اسلم کوں رہائی نصیب تھئی ہے۔ اڄ اس اپݨے ٻالاں ٻچاں دے وچ پہنچ ونڄݨا۔ اے ساݙے ہیرو ہن، یقین کرو، جڑے ڈی جی خان دے لوگاں دے نال محبت رکھدن، ڈی جی خان دے لوگاں نال پیار کریندن۔ انہاں دی کوئی رشتہ داری تاں کونی، لیکن ہک دل دے وچ درد رکھݨ والے ہن، احساس کرݨ والے ہن۔ انہاں 20 لکھ روپیہ ݙے کے تے ہک بندے کوں آزاد کروائے۔ سردار محبوب خان لنگاہ صاحب کسی تعارف دے محتاج نہیں۔ اکثر تساں ݙٹھا ہوسی کہ خانداناں دیاں دشمنیاں ختم کراوݨ دے وچ وی سردار محبوب لنگاہ صاحب دا ٻہوں وݙا کردار ہے۔ پچھلے ݙیہاڑاں دے وچ وی ہک انہاں سعودیہ دے وچ ٻہہ کے وی ہک ݙو برادریاں دا راضی نامہ کروائے۔ ہک دوست کوں انہاں عمرہ کروائے۔ پچھلے ݙینہاں چ ہک میں ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، ہک بندے گزارش کیتی ہے سردار محبوب خان لنگاہ کوں کہ میں خیرات کرݨی ہے تے میݙے نال کے کریسو؟ تاں انہاں آکھیا بھئی توں خیرات کر، جیڑھیاں جانور آکھسیں میں تیکوں ݙیوݨ واسطے تیار ہاں، پیسے آکھ تیکوں پیسے ݙیوݨ واسطے تیار ہاں۔ تاں ایجھے لوک جیڑھے بے لوث تھی کے کہیں دی مدد کریندن، اللہ پاک انہاں دی مدد آپ کریندا ہے۔ ساݙی محبوب خان لنگاہ صاحب کول گزارش اے ہے کہ عبدالغفور جروار ہوݨیں دی تے بصرے مریڑی ہوݨیں دی جیڑھی دشمنی چلدی پئی ہے، مہربانی کر کے کو اس دے بارے چ وی سوچو۔ ݙوہاں پاسوں بڑے نقصان تھئے پئن۔ تے اگر تہاݙا پاݨی چڑھدا ہے، تہاݙے آکھے تے دشمنی ختم تھیندی ہے، تے اس توں چنڳی ڳالھ کونی۔ بس ساݙی ایہا گزارش اے ہے کہ تساں تھوڑا جتنا جیڑھا ہے نا، اپݨے یاراں دوستاں نال رابطہ کرو، جیویں اڳے لوکاں دیاں صلح کریندے ٻیٹھے وے، راضی نامہ کریندے ٻیٹھے وے، اے وی کرو، اللہ پاک تہاݙے تے راضی تھیوے۔ تے جیویں ہر کہیں دی تساں مدد کریندے وے، اے لوک وی تہاݙی مدد دے مستحق ہن، جیڑھے دشمنیاں دے وچ ڳلے پئن، جنہاں دے ڳاٹے چ دشمنیاں پئے ڳئن، جیڑھے ٻہوں سارا نقصان اڳے کیتی ٻیٹھن۔ اللہ پاک ہر مسلمان کوں نقصان کول بچاوے۔ تے میری جناب عالی ݙوہاں سرداراں کول، عبدالغفور جروار صاحب کوں سلام ہے تے محبوب خان لنگاہ کوں سلام ہے کہ اے سارے ہیرو ہن، جنہاں بے لوث، جنہاں کوں کوئی لالچ توں بغیر ہک بندے the help کیتی نے، تے اوندے ٻچے جیڑھا ہے، ایکوں دعا کریسن انہاں کوں۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ دوستو، کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔